حجتي كبرني عبسنت ويني مريم مردلي ودخيك مهني حجتي كبرني عبسنت ويني مريم مردلي ودخيك مهني تسفاي كرتني تسفاي كرتني قصت مردلي أنا أتفتي تسفاي كرتني تسفاي كرتني قصت مردلي أنا أتفتي فتنني يلقوا دبني عرفتي ولدتي نسخي أنغني سقمت فتنني يلقوا دبني عرفتي ولدتي نسخي أنغني تسفاي كرتني تسفاي كرتني كسبت مردلي أنا أفتي تسفاي كرتني تسفاي كرتني كسبت مردلي أنا أفتي بحجاتي ذاكر إليكي وصلني مدحيت كاين ناس عبي حاجزني بحجاتي ذاكر إليكي وصلني مدحيت كاين ناس عبي حاجزني تسفاي كرتني تسفاي كرتني قصت مردلي أنا أفتي تسفاي كرتني تسفاي كرتني قصت مردلي أنا أفتي تشبروا سلام السينة يلمن عنه على قلبي بينا خلينا تشبروا سلام السينة يلمن عنه على قلبي بينا تسفاي كرتني تسفاي كرتني كسبت مردلي أنا أفتي تسفاي كرتني تسفاي كرتني كسبت مردلي أنا أفتي تسفاي كرتني تسفاي تسفاي كرتني تسفاي كرتني كسبت مردلي أنا أفتي تسفاي كرتني تسفاي كرتني كسبت مردلي أنا أفتي أنت
تسفاي كورتني تسفاي كورتني كسبت مالي أنا أبتدي تسفاي كورتني تسفاي كورتني كسبت مالي أنا أبتدي بحتياتي ذاكر إلهيكي وصلني مدحيت كاين ناس عبي حاجزني بحتياتي ذاكر إلهيكي وصلني مدحيت كاين ناس عبي حاجزني تسفاي كورتني تسفاي كورتني كسبت مالي أنا أبتدي تسفاي كورتني تسفاي كورتني كسبت مالي أنا أبتدي تشبروا سلام السين هلو سمع دلو وباتي الراي تخبركم أحواتن أحاتن زيابير أملاخنا نزا معالت زيا حبيرنا خنسلن قالوا نستنتنن عدل كنزهابنا نمسقنا نايلومي تمهرتنا 5 عربي ساعات شوعات زجمر لومون بزعبا حبرة سباوي تمهرتي بتغرسيان كوينو قداماي كفال نايتي 7 مثل 7 زبل قال أملاخ خنستنتنينا لذي እግዚአብሔር አምላኽና ደጊምና ነዝዕድል ክንዝሃበና خنستنتن أب قالوا أب تمرتو إمونات كوينا من تركب بسم أبن والدن منفس قدسن حدا أملاخ أمين لمنو هو هبكم دليو خطرخ بيوكم مع خاخحو خرح والكم يو كما يزلمنا خلو يقبل زدلي يركب مع خاخ واحدا زبل دما يرحولو يو نابله ماتيوس وانجلاوي قال كريستوس مهرنا مو بز حساب زي صلاتنا خنجمر نباقن سرله تخيدا رب أب قدس وانجلو بمئمان سلام صمي زلو خبابينان هجرنان علمنان تعنا نفس سجان هرر زبل زلو هبرتسب علمن بسلح حماماتن سقياتن كريستوس ودو سقات عنا نفسن سجان هيبو بسلام كنبر كخلنا نايلوم مشت معطريانا خنصلينا صلوت هيمانوت هورياز درسو أأمن እግዚአብሔር አብ ኪለው ዝኽእል ሰማይን ምድርን ዝፈጠረ በኢየሱስ ክርስቶስ ሓደ ወዲ ጎይታና ንሱ ብመንፈስ ቅዱስ ተጠንሰ እንካብ ድንግል ማርያም ተወልደ ሓመመ ብትሕቲ ስልጣኑ ንጲላጦስ ጴንጤናዊ ተሰቕለ ሞተ ተቐብረ ኣብ ሲኦል ወረደ ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሞት ተንስአ ናብ ሰማይ ወፀ ኣብ የማን ኪለው ዝኽእል እግዚአብሔር ኣብ ተቐመጠ ድሓር እውን ዘለውን ዝሞቱን ክፈርድ ይመጽእ ኣኣምን መንፈስ ቅዱስ ቅድስት ቤተ ክርስቲያን ካቶሊካዊት ናይ ቅዱሳን ሱታፌ ናይ ሓጢአት ስርየት ናይ ሙታን ትንሳኤ ናይ ዘለዓለም ህይወት አሜን መንተ ሓሳባት ርእሰ ሊቃነ ጳጳሳት ኣቦና ኣብ ሰማይ ትነብር ስምካ ይቀደስ መንግስትካ ትምጻእ
فقط كاب سماي كم زخوني كم أونا مدري يخون بعلتنا لو هذا نسبة يا رب لنا نا والنسبة لنا يا رب نبل عفتنا يتتولنا كب كفاد حننا كمي منقسن حيدا كبرن نزل عالمنا كايمان سلام نعخي أو مريم تقاز ملاكي زقاب هير مساخيو نكابا نستس تباركي خينا كرسخ فري يسوس كاس تبارخيو او دس ماريا مدام لاخذ من النانا حتى حجين بقزي موتنا نامين سلام نعخي أو مريم تقاز ملاكي زقاب هير مساخيو نكابا نستس تباركي خينا كرسخ فري يسوس كاس تبارخيو او دس ماريا مدام لاخذ من النانا حتى حجين بقزي موتنا نامين سلام نعخي أو مريم تقاز ملاكي زقاب هير مساخيو نكابا نستس تباركي خينا كرسخ فري يسوس كاس تبارخيو او دس ماريا مدام لاخذ من النانا حتى حجين بقزي موتنا نامين سبحات نعبن نولدن منفس قدسن يخون انت خمس نبري حجي خان وثرون زلالم عالمنا امين أو يسوسنا نبدلاتنا يغرب لنا نكب حوقها نمسات صورنا نخل النفسات بفلاينة محرد كازد لي النسما يسدن مجمريانا حمام مستير مدحنينا قويتنا يسوس كريستوس منتنا بصلوت دم كم زرحات زي محسابيو يا رب لنا ودايوت مذكرنا زمان سلام عرفت مسكانا كويتاي سددنا يغرب لنا ودايوت مذكرنا زمان سلام عرفت مسكانا كويتا سددنا أبونا بسماي تنبر سمك يقدس منقصتها تمتع فقط كاب سماي كم زخوني كمونا مدري خون مقبعلتنا لو هابلنا نزبدلنا يا رب لنا نحنا ونزبدلنا يا رحم نبل عفتنا يتتولنا كب كفاد حننا كمي منقصتن حيلن كبرن زلالمنا كايمامين سلام نعخي أو مريم تقاز ملاكي زقاب هير مساخيو نكابا نستس تباركي خينا كرسخ فري يسوس كاس تبارخيو ودس ماريا مدام داخل من النانا حتى نحجين بقزي موتنا نامين سلام نعخي أو مريم تقاز ملاكي زقاب هير مساخيو نكابا نستس تباركي خينا كرسخ فري يسوس كاس تبارخيو ودس ماريا مدام داخل من النانا حتى نحجين بقزي موتنا نامين سلام نعخي أو مريم تقاز ملاكي زقاب هير مساخيو نكابا نستس تباركي خينا كرسخ فري يسوس كاس تبارخيو ودس ماريا مدام داخل من النانا حتى نحجين بقزي موتنا نامين سلام نعخي أو مريم تقاز ملاكي زقاب هير مساخيو نكابا نستس تباركي خينا كرسخ فري يسوس كاس تبارخيو ودس ماريا مدام داخل من النانا حتى نحجين بقزي موتنا نامين سلام نعخي أو مريم تقاز ملاكي زقاب هير مساخيو نكابا نستس تباركي خينا كرسخ فري يسوس كاس تبارخيو ودس ماريا مدام داخل من النانا حتى نحجين بقزي موتنا نامين سلام نعخي أو مريم تقاز ملاكي زقاب هير مساخيو نكابا نستس تباركي خينا كرسخ فري يسوس كاس تبارخيو ودس ماريا مدام داخل من النانا حتى نحجين بقزي موتنا نامين سلام نعخي أو مريم تقاز ملاكي زقاب هير مساخيو نكابا نستس تباركي خينا كرسخ فري يسوس كاس تبارخيو ودس ماريا مدام داخل من النانا حتى نحجين بقزي موتنا نامين سلام نعخي أو مريم تقاز ملاكي زقاب هير مساخيو
كابانست استبارك إخي نايكر سقفر يسوس كاستبارك أيو قدس مريم مدام لاخل من النانا هدان نحجين بقزي موتنا نامين سلام نعاخي أو مريم تقاز ملاكي زقاب هير مساخيو كابانست استبارك إخي نايكر سقفر يسوس كاستبارك أيو قدس مريم مدام لاخل من النانا هدان نحجين بقزي موتنا نامين سلام نعاخي أو مريم تقاز ملاكي زقاب هير مساخيو كابانست استبارك إخي نايكر سقفر يسوس كاستبارك أيو قدس مريم مدام لاخل من النانا هدان نحجين بقزي موتنا نامين سبحات نابن ولدن منفس قدسن يخون انت خمسنا بريح جخان وترون زلالم عالم نامين او يسوسنا نبدلاتنا يغرب لنا نكبحا وقهن مسات صورنا نخل النفسات بفلاينة المحرد كازد لين السما يسدن كلاينا يحمام مستير مدحني نقويتنا يسوس كريستوس منتنا بزي محرد كم استقر محسابيو لمن لنا او مريم دينا سلام كوردنا أمل عالمنا كبام لاخ لمن لنا او مريم دينا سلام كوردنا أمل عالمنا أبونا بسماي تنبر سمك يقدس منقصتك تمصى فقات كاب سماي كم زخوني كم اونا مدري خون بعلتنا لهم هابنا نزبدلنا كا رب لنا نحنا ونزبدلنا يا رحم نبل عفتنا يتتونا نكب كفاد حننا كمي منقصن حيلن كبرن زلالمنا كاي مامين سلام نعخي او مريم تقاز ملاكي زقاب هير مساخيو كابان استبارك يخينا كرس غفر يسوس كاستبارك ايو قدس مريم مدام لاخل من النانا هدان نحجين بكسي موتنا نامين سلام نعخي او مريم تقاز ملاكي زقاب هير مساخيو كابان استبارك يخينا كرس غفر يسوس كاستبارك ايو قدس مريم مدام لاخل من النانا هدان نحجين بكسي موتنا نامين سلام نعاخي او مريم تقاز ملاكي زقاب هير مساخيو كابان استبارك يخينا كرس غفر يسوس كاستبارك ايو قدس مريم مدام لاخل من النانا هدان نحجين بكسي موتنا نامين سلام نعاخي او مريم تقاز ملاكي زقاب هير مساخيو كابان استبارك يخينا كرس غفر يسوس كاستبارك ايو قدس مريم مدام لاخل من النانا هدان نحجين بكسي موتنا نامين سلام نعاخي او مريم تقاز ملاكي زقاب هير مساخيو كابان استبارك يخينا كرس غفر يسوس كاستبارك ايو قدس مريم مدام لاخل من النانا هدان نحجين بكسي موتنا نامين سلام نعاخي او مريم تقاز ملاكي زقاب هير مساخيو كابان استبارك يخينا كرس غفر يسوس كاستبارك ايو قدس مريم مدام لاخل من النانا هدان نحجين بكسي موتنا نامين سلام نعاخي او مريم تقاز ملاكي زقاب هير مساخيو كابان استبارك يخينا كرس غفر يسوس كاستبارك ايو قدس مريم مدام لاخل من النانا هدان نحجين بكسي موتنا نامين سلام نعاخي او مريم تقاز ملاكي زقاب هير مساخيو كابان استبارك يخينا كرس غفر يسوس كاستبارك ايو قدس مريم مدام لاخل من النانا هدان نحجين بكسي موتنا نامين سلام نعاخي او مريم تقاز ملاكي زقاب هير مساخيو كابان استبارك يخينا كرس غفر يسوس كاستبارك ايو قدس مريم مدام لاخل من النانا هدان نحجين بكسي موتنا نامين سلام نعاخي او مريم تقاز ملاكي زقاب هير مساخيو
انكابان استباركي خناي كرسخ فري يسوس كاستبارخيو قدس مريم مدام لاخ لمننا نانا حتى نحجين بقزي موتنا نامين سبحات نابن نولدن منفس قدسن يخون خمس نبره جهان وترون زلالة مالم نامين او يسوسنا نبدلاتنا يغرب لنا كاب حوقها النمسات سورنا نخل النفسات بفلاينة محرت كازلين نسما يسدن بسره وان حكت متسب ودخي مريم دهلت كوني ودخي مريم سماي تخفت مريم بسره وان حكت متسب ودخي مريم دهلت كوني ودخي مريم سماي تخفت سلساي نحما مستير نمدحنينا قويتنا يسوس كريستوس أخلي لي إشو خبر ستتي عنكم استسال غلوم حسابيو أبونا بسماي تنبر سمكاي قدس من قستخات متاع فغات كاب سماي كم زخوني كم أونا مدري يخون مقبع لنا لو مهابنا نسبدلنا كاي رب لنا نحنا ونسبدلنا يا رحم نبت عفتنا يتتونا كاب كفار حننا كمي منقستن حيلن كبرن زلالمنا كاي مامين سلامنا أخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابان استباركي خناي كرسخ فريسوس كاستبارخيو قدس مريم مدام لاخلب من النانا نحتا نحجين بقزي موتنا نامين سلامنا أخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابان استباركي خناي كرسخ فريسوس كاستبارخيو قدس مريم مدام لاخلب من النانا نحتا نحجين بقزي موتنا نامين سلامنا أخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابان استباركي خناي كرسخ فريسوس كاستبارخيو قدس مريم مدام لاخلب من النانا نحتا نحجين بقزي موتنا نامين سلامنا أخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابان استباركي خناي كرسخ فريسوس كاستبارخيو قدس مريم مدام لاخلب من النانا نحتا نحجين بقزي موتنا نامين سلامنا أخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابان استباركي خناي كرسخ فريسوس كاستبارخيو قدس مريم مدام لاخلب من النانا نحتا نحجين بقزي موتنا نامين سلامنا أخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابان استباركي خناي كرسخ فريسوس كاستبارخيو قدس مريم مدام لاخلب من النانا نحتا نحجين بقزي موتنا نامين سلامنا أخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابان استباركي خناي كرسخ فريسوس كاستبارخيو قدس مريم مدام لاخلب من النانا نحتا نحجين بقزي موتنا نامين سلامنا أخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابان استباركي خناي كرسخ فريسوس كاستبارخيو قدس مريم مدام لاخلب من النانا نحتا نحجين بقزي موتنا نامين سلامنا أخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابان استباركي خناي كرسخ فريسوس كاستبارخيو قدس مريم مدام لاخلب من النانا نحتا نحجين بقزي موتنا نامين سلامنا أخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابان استباركي خناي كرسخ فريسوس كاستبارخيو قدس مريم مدام لاخلب من النانا نحتا نحجين بقزي موتنا نامين سبحات نابن نولدن منفس قدسن يخون خمس نبره جهان وترون زلالم عالم نامين أو يسوسنا نبدلاتنا يغرب لنا كاب حوقها النمسات صورنا نخل النفسات بفلاينة محرت كازلين نسما يسدن
አይቆርጽኔ ተስፋ አይቆርጽኔ ክሳብተ ማልድለይ አንተያ ተከኺ ተስፋ አይቆርጽኔ ተስፋ አይቆርጽኔ ክሳብተ ማልድለይ አንተያ ተከኺ رابعي ناي حمام مسئير مدحنينا قويتانا يسوس كريستوس كبيد مسكال تساكيم غراني خيد كله أما قدي بدخام زاكل سلسك زي 5 دقائق حسابيو أبونا بسماي تنبر سمكاي قدس من قصتخات متاع فقات كاب سماي كم زخوني كم اونا مدريخون مقبع لتنا لوم هابنا نسبدلنا يا رب لنا نحنا ونسبدلنا يا رحم نبل عفتنا يتتونا نكاب كفار حننا كمي منقستن حيلن كبرن زلالم ناتكاي موامين سلام نعاخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابا نستس تباركي خينا يكرسق في يسوس كاس تباركيو ودس مريم ودام لاخ من النانا حتى نحجين بقزي موتنا نامي سلام نعاخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابا نستس تباركي خينا يكرسق في يسوس كاس تباركيو ودس مريم ودام لاخ من النانا حتى نحجين بقزي موتنا نامي سلام نعاخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابا نستس تباركي خينا يكرسق في يسوس كاس تباركيو ودس مريم ودام لاخ من النانا حتى نحجين بقزي موتنا نامي سلام نعاخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابا نستس تباركي خينا يكرسق في يسوس كاس تباركيو ودس مريم ودام لاخ من النانا حتى نحجين بقزي موتنا نامي سلام نعاخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابا نستس تباركي خينا يكرسق في يسوس كاس تباركيو ودس مريم ودام لاخ من النانا حتى نحجين بقزي موتنا نامي سلام نعاخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابا نستس تباركي خينا يكرسق في يسوس كاس تباركيو ودس مريم ودام لاخ من النانا حتى نحجين بقزي موتنا نامي سلام نعاخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابا نستس تباركي خينا يكرسق في يسوس كاس تباركيو ودس مريم ودام لاخ من النانا حتى نحجين بقزي موتنا نامي سلام نعاخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابا نستس تباركي خينا يكرسق في يسوس كاس تباركيو ودس مريم ودام لاخ من النانا حتى نحجين بقزي موتنا نامي سلام نعاخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابا نستس تباركي خينا يكرسق في يسوس كاس تباركيو ودس مريم ودام لاخ من النانا حتى نحجين بقزي موتنا نامي سلام نعاخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابا نستس تباركي خينا يكرسق في يسوس كاس تباركيو ودس مريم ودام لاخ من النانا حتى نحجين بقزي موتنا نامي سبحات نعبن ولدن منفس قدسن يخون خمس نبره جهان وترون زلالم عالم نامي أو يسوسنا نبدلاتنا يغرب لنا نكب حوقها نمسات صورنا نخل النفسات بفلاينة محرد كازد لين نسمى يسدن سلامك أنا خندليو نلبنا أنت حيو أوغوي تايد قوماتنا بمنفسك أسمعنا أوناي سلام أملاك سلام كوردنا ببسحي محرتك
دمسس أبسانا أوناي سلام أملاك سلام توريدنا ببسحي محرتك دمسس أبسانا حمشي ناي حمام مستير مدحنينا قويتنا يسوس كريستوس أبع نسيت مسقل تشانكيرو دحر 3 ساعات كم زموتي محسابيو أبونا بسماي تنبر سمكا يقدس منقصتك تمتع فقط كاب سماي كم زخوني كم أونا مدري يخون مقبع ليتنا لو هذلنا نزبدلنا يا رب لنا نحنا ونزبدلنا يا رحم نبل عفتنا يتتونا كاب كفار حننا كما منقسن حيلن كبرن زلالم ناتكاي مامي سلامنا عخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابان استباركي خينا يكرسخ فري يسوس كاستبارخيو أودس مريم مدام لاح لمن النانا حتى نحجين بقسي موتنا نامي سلامنا عخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابان استباركي خينا يكرسخ فري يسوس كاستبارخيو أودس مريم مدام لاح لمن النانا حتى حجين بقسي موتنا نامي سلامنا عخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابان استباركي خينا يكرسخ فري يسوس كاستبارخيو أودس مريم مدام لاح لمن النانا حتى حجين بقسي موتنا نامي سلامنا عخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابان استباركي خينا يكرسخ فري يسوس كاستبارخيو أودس مريم مدام لاح لمن النانا حتى نحجين بقسي موتنا نامي سلامنا عخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابان استباركي خينا يكرسخ فري يسوس كاستبارخيو أودس مريم مدام لاح لمن النانا حتى نحجين بقسي موتنا نامي سلامنا عخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابان استباركي خينا يكرسخ فري يسوس كاستبارخيو أودس مريم مدام لاح لمن النانا حتى نحجين بقسي موتنا نامي سلامنا عخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابان استباركي خينا يكرسخ فري يسوس كاستبارخيو أودس مريم مدام لاح لمن النانا حتى نحجين بقسي موتنا نامي سلامنا عخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابان استباركي خينا يكرسخ فري يسوس كاستبارخيو أودس مريم مدام لاح لمن النانا حتى نحجين بقسي موتنا نامي سلامنا عخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابان استباركي خينا يكرسخ فري يسوس كاستبارخيو أودس مريم مدام لاح لمن النانا حتى نحجين بقسي موتنا نامي سلامنا عخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابان استباركي خينا يكرسخ فري يسوس كاستبارخيو أودس مريم مدام لاح لمن النانا حتى نحجين بقسي موتنا نامي سلامنا عخي أو مريم تقاز ملاكي زقابهير مساخيو نكابان استباركي خينا يكرسخ فري يسوس كاستبارخيو أودس مريم مدام لاح لمن النانا حتى نحجين بقسي موتنا نامي سبحات نعبن نولدن نمنفس قدسن يخون همس نبري حجخان وترون سلالم عالم آمين أو يسوسنا نبدلاتنا يغرب لنا كبحوقها النمسات صورنا نقول النفسات بفلاينة محرت كازد لين السماء يسدن سلامنا عفو نقستي أو إن محرت هوتنا انت حقوسنا انت اسفانا سلامنا عخي نحنا سدتنيا تدقي هوانا بخدق نصنع علنا أبزينا نبعت كل أخوينا نبخنا نبعنا نبخنا محسنا لنا هيا دقي من صوت بغانا نتروح رحات عين تخنا بنا ملاسي دحر سدت زين بروح فريكر سخي يسو سارينا أو رحرحتي أو محاريت أو طعمت دنقل مريم
ኢየሱስ ማርያም ዮሴፍ ነፍሰይ ልበይ ህወተይ ብለኩም ኣለኹ ኢየሱስ ማርያም ዮሴፍ ጻዕርሞተይ ግዜ ረድኤት ግበሩለይ ኢየሱስ ማርያም ዮሴፍ ኣብ ቅድስቲ ሕብረትኩም ብሰላም ከም ዝዓርፍ ግበሩና ኣሜን ኦ ኢየሱሰይ መሐሪየይ ደኣንበር ፈራድየይ ኣይትኹን ኦ ኢየሱሰይ መሐሪየይ ደኣንበር ፈራድየይ ኣይትኹን ኦ ኢየሱሰይ መሐሪየይ ደኣንበር ፈራድየይ ኣይትኹን ኦ ኣደይ ግዝእትነ ማርያም أودخ براكي لمنلنا ኦ ኣደይ ግዝእትነ ማርያም أودخ براكي لمنلنا ኦ ኣደይ ግዝእትነ ማርያም أودخ براكي لمنلنا በስመ አብ ወልድ መንፈስ ቅዱስ ሓደ አምላክ አሜን ረያባቴ الرأي እግዚአብሔር يسمع الله እወ الرأي ناس لتغيدان كل عندنا قل እግዚአብሔር نزي مشت زي زغربكنا لنا زمرحكنا لنا صلواتنا مسجونكو زخبركم أحواتنا حاتن እግዚአብሔር አምላክና ሕጅውን ጸሎትና ድኹም ምህለላናን ተቀቢሉ ነፍስ ወከፍና ዘድልየና ጸጋታት ክህበና ሰላሙ ኸውርደልና እናሓሰብና ናይቲ ናይ ሎሚ ሰሞናዊ መደብ እምበኣር ሎሚ እውን ቀፂልና ሰብን ሰብኣዊ መሰላትን ዝብል ትምህርቲ ቤተክርስትያን ክነስተንትን ንዕደም ኣለና ስለዚ ሎሚ ኣብቲ ብፍላይ ሰብ ዝብል ቤተክርስትያንና እንታይ ትብለና ክነስተንትንን ክንፈልጥን ልባትና ብሓቂ በዚ ቃል ኣምላኽ እዚ ተመሊእና እውን ኣብ መዓልታዊ ሂወትና ክንጓዓዝ ሳልሳይ ክፋል በፂሕና ኣለና እምበኣር ናይ ሎሚ ትምህርትና ከም ተቐዲመ ዝበልክዎ ሰብን ሰብኣዊ መሰላትን ክኸውን እዩ ብፍላይ እቲ ሰብኣዊ መሰላት ዝብል ኣብቲ ዝመጽእ ክንመሃሮ ኢና ማለት እዩ ቤተክርስትያን እምበኣር ኣብ ነፍሲ ወከፍ ሰብ ምስሊ እቲ ህያው ኣምላኽ ትርኢ ክርስቶስ ከዓ እቲ ህያው ፍፁም ምስሊ ኣምላኽ ስለ ዝኾነ ንዓና ንደቂ ሰባት ብምልኣት ምስሊ እግዚኣብሔር ኣቦ ይገልጸልና ስለዚ ነፍሲ ወከፍና ኣብ ቅድሚ እግዚኣብሔር ብሓቂ ክብሪ ከም ዘለና በአምሳል እግዚአብሔርን በምስል እግዚአብሔርን ከም ዝተፈለጠ ፈጠርና ፈሊጥና ኣብ መዓልታዊ ህይወትና ነዚ ምስልዝን ነዚ ጸጋዝን እንንጸባረቕ ሰባት ኮይና ክንርከብ እግዚአብሔር ኣምላኽና ይደሊ ኣብቲ ኣብሎ መልክዕን ምስልን ኣምላኽ እምበኣር ኣብ ክርስቶስ ይሕደስ ሓድሽን ዓሚቑን ትርጉም ካ ይለብስ በዚኡ መድሓይና ኢየሱስ ክርስቶስ ነቲ መልክዕና ነቲ ምስልናን ብምልባስ ኣብ ዓለም እዚ ድሕሪ መጺኡ ንወዲ ሰብ ክብሪ ንኽህብ ምእንቲ ድሕነቱ ኣብ መስቀል ድሕሪ ውዒሉ ብሓቂ ወዲ ሰብ ነዚ መልክዕ ዝን ነዚ ክብሪ ዝን ክመሃርን ክርዳእን ይኽእል ኣብዚ ቤተክርስትያንና እምበኣር ብዛዕባ እቶም ተወዳዳሪ ዘይብሉን ዘይገሃስን ክብሪ ዘለዎ ሰብኣይን ሰበይትን ብፍላይ ጸቂጣ ትዛረብ ቤተክርስትያን ነዞም ሰባት እዚኣቶም ነቲ ልዑል ዝኾነ ፀዋዕተኦም ብቑዓት ኮይኖም ክርከቡ ከዓ ተዘኻኽር እዚ እቲ ብሓቂ ሰብኣይን ሰበይትን ብፍሉይ ፀዋዕታ እግዚኣብሔር ኣብቲ ናቱ ስራሕ ፍሉይ ፀዋዕታ ስለ ዝሃቦም እቲ ንሱ ይኹን እናበለ ናይ ምፍጣር ክእለትን ተልእኾን ንዕኦም እውን ኣብዚ ናይ ምፍጣር ተልእኾ ስለ ዝፀውዖም ስለዚ እቲ ዕብየቶም ክፈልጡን እንታይነቶም ክፈልጡን ቤተክርስትያን ብፍሉይ መንገዲ ፀዋዕተኦም ከስተንትኖን ትዕድምን ትፅውዕን ቤተክርስትያን ብስም ክርስቶስ ጎይታ ኣብ መንገዲ ሕብረተሰብ ትርከብ ምስኡ ትጓዓዝን ትሰርሕን ስለዚ ቤተክርስትያንና እምበኣር ኣብ ሕማቕናን ኣብ ፀገምናን ኣብ ሓጎስናን ወትሩ ማዕረ ምስቲ ጉዕዘና ምሳና ትጓዓዝ ተሰንየና ትመርሓና ብተስፋ ከም እንነብር እውን ትገብረና በዚ መንገዲ እዚ ከዓ ኣብ ርሑቕን ቀረባን ዘለዉ ኩሎም ደቂ ሰባት ብፍላይ ነቶም ድኻታት ኣብ ስቅያት ዝርከቡ ፍትሒ ነፃነት ዝሰኣኑ ትበፅሕ ምእንቶኦም ተእዊ ትጣበቕ ምኽንያቱ ክርስቶስ ምእንቲ ኩልና ህይወቱ በጃ
ስለዝሃበን በጃ መስዋዕቲ ስለዝኸፈለን ቤተክርስትያን ክርስቶስ ከዓ ነዚ ክትፍጽም ትጽዕር ንሕና እውን ብሓቂ ኣካላት ናይዛ ቤተክርስትያን ከም ምዃንና መጠን ደቂ ቤተክርስትያን ከም ምዃንና መጠን ኣብ መዓልታዊ ሂወትና እምበኣር እዚ ቃል እዚ ነቶም ርሑቕን ቀረባን ዘለዉ ኣሕዋትናን ሓትናን ብፍሉይ መንገዲ ከዓ ነቲ ናይ ክርስቶስ ትምህርቲ ብምስዓብ ንድኻታት ኣብ ስቅያት ንዝርከቡ ፍትሒ ዝሰኣኑ ክንበፅሕን ክነፀናንዕን ምእንትኦም ክነእውን ክንጣበቕን እግዚኣብሔር ኣምላኽ ወይ ከዓ ቤተክርስትያንና ትምህረናን ትዕድመናን ወዲ ሰብ እምበኣር ንማሕበራዊ ሂወት እዩ ተፀዊዑ ወዲ ሰብ ከዓ መንነቱ ኣብዚ ማሕበራዊ ሂወት እዚ እዩ ዝግለጽ ቤተክርስትያን ከዓ ናይዚ መስካሪት ኮይና ትርከብ ኣብ ኩሉ ገጻት መዳያት ማሕበራዊ ሂወት ሰብ ማእኸል ከም ዝኾነ ትገልጽን ትምህርን ስለዚ ንሕና ከም ደቂ ሰባት መጠን ብሓባር ንኽንነብር ወይ ከዓ ንማሕበራዊ ሂወት ኢና ተፀዊዕና እዚ ማሕበራዊ ሂወት እዚ ንሕና እንታይነትና ወይ መንነትና ከዓ ኣብቲ ማሕበራዊ ሂወት ክግለጽ ንረኽቦ ስለዚ ቤተክርስትያን ከዓ ናይዚ መስካሪት ኮይና ትርከብ ንሕና እውን ናይዚ መስከርቲ ኮይና ክንርከብ ትደልየና ኣብ ኩሉ ገጻት መዳያት ማሕበራዊ ሂወት እምበኣር ሃብቲ ዘይኮነ ንዋህ ዘይኮነ ክእለት ዘይኮነ እንታይ ደኣ ኩሉ ማሕበራዊ ሂወትና ሰብ ክብሪ ሰብ ዕብየት ሰብ ዘማእኸለ ክኸውን ትምህርን ትገልጽን ማሕበራዊ ሂወት ንሰብ እዩ ተፈጢሩ ንኽብሪ ሰብ ከዓ ክሰርሕ ይግብኦ ናይ ማሕበረሰብ መሰረትን ዕላማን ተዋሳኢ ከዓ ሰብ ባዕሉ እዩ ስለዚ ኩሉ ምንቅስቃስና ማሕበረሰብ ንወዲ ሰብ ዝዓለመ ክኸውን ኣለዎ ስለዚ ብሓቂ ማሕበራዊ ሂወትና ጉዕዞና ዕላማናን ሰብ ማእኸል ዘይገበረ እንድሕር ደኣ ኮይኑ ብሓቂ ማሕበራዊ ሂወት ክንብሎ ናይ እግዚኣብሔር ማሕበር ክንብሎ ኣይንኽእልን መበገስን ናይ ኩሉ ሕብረተሰብኣዊ ትምህርቲ ቤተክርስትያን ውልቂ ሰብ ዘይትንክፍ ክብሪ ልዕልላን ኣለዎ ዝብል መሪሕ ሓሳብ ቤተክርስትያን ኣሎ ቤተክርስትያን ካብዚ ተበጊሳ ንሰብኣዊ ንኽብሪ ሰብ ትከላኸል ክብሪ ወዲ ሰብ ከዓ ዝገሃሰሉ ኣብ ዝገሃሰሉ ግዜ ድምፃ ተስምዕ ዝወትሩ ካብ መጀመርያ ምፍጣር ቤተክርስትያን ጀሚራ ቤተክርስትያንና ዝገበረቶን እትገብሮ ዘላ እዚ እትገብር ከዓ ብሓቂ ኣብ ቂድሚ ዓለም ኣብ ቂድሚ ሕብረተሰብ ኣብ ቂድሚ ማሕበራዊ ሂወት ወዲ ሰብ እቲ ዝዓበየ ክብርን ልዕልናን ወዲ ሰብ ክነቐድም ከም ዘለና እዩ ሰብ ብኣምሳል ቅድስ ስላሴ ስለተፈጥረ ቀንዲ ተልእኽኡ ዕላማ ሂወቱ ከዓ ብዕንቆት ምስ ኣምላኽ ርክብ ንምፍጣር ንኣምላኽ ንኽደልን እዩ ስለዚ ንሕና ነፍሲ ወከፍና ናብ ትድሕሪ ተመሊስና ፍጥረትና ክነስተንትን እንድሕር ደኣ ኮይና ብኣምሳል ቅድስቲ ስላሴ ኣብን ወልድን መንፈስ ቅዱስን ዝተፈጠርና ኢና እምበኣር ኣብዚ ዓለም እዚ ተልእኾና ዕላማና ሂወትና ኩሉ ከዓ ምስ ኣምላኽ ዘለና ርክብ ምፍጣር ምድልዳልን ነቲ ልዑል ኣምላኽና ምድላይን እዩ ነዚ ኢና ተፀዊዕና ነዚኣ ከዓ ቤተክርስትያን ሎሚ ንኽነስተንትን ንነፍሲ ወከፍና ትዕድመና ዘላ ስለዚ ሰብ ምስ ኣምላኹ ክምስርቶ ዘለዎ ርክብ ክርስዓን ክዝንጋዕን ከም ዘይብሉ ቤተክርስትያን ሎሚ ብትምህርታ ጌራ ተዘኻኽረና ቀዳምነት ኣብ ሂወትና ምስ እግዚኣብሔር ኣምላኽና ዘለና ርክብ ክንህብ ነዚ ክንሰርሕ ነዚ ክንውፈ ነዚ መዓልታዊ ብጸሎትን ብቃል ኣምላኽን እናስተንተና ከዓ እቲ ርክብ ዘለና ምስ ክርስቶስ ጎይታና ክንዕምቕ ምኽንያቱ ፀዋዕታ ሰብ እዚ ስለ ዝኾነ ኣብ ኣምላኽ ጥራዩ ከዓ ምልኣስ ዘለዎ ሂወት ናይ ገዛ ርእሱ ትርጉምን ክረክብ ዝኽእል ንሕና ከም ደቂ ሰባትን ከም ፍጡራት ብኣምሳል ስላሴ ዝተፈጠርና እቲ ምልኣስ ዘለዎ ሂወት ሓጎስ ዘለዎ ሂወት ሰላም ዘለዎ ሂወት ትርጉም ዘለዎ ሂወት ወይ ከዓ ሂወትና ንጉዕዞ ክርስትያናዊ ሂወትና ትርጉም እንህቦ
بحقي مس أملاخ زلنا ركب كم تزدلي خوينو مس ركبيون مس مدب أملاخ تقعيزنا مس النخيليون إذي إن زاربولوه زلنا ركب أملاخن سبن بقار أبتو محبراوي ركباتنا خنص بارق كركب يقبوم لذي إذي خدوك مئي إن زاربولوه زلنا إذي ركب أملاخن سبن كم زخونا اللوو إلنا زاربولوه زلنا بحقي ركب مس أملاخنا زلنا ركب عميقون حقنيان ناي فقرن اندحر دا خوينو أفتي محبراوي هيوتنا خنص بارق يقبوم زين صبارق انت خوينو جن بحقي تحقنيا مس እግዚአብሔር ዘለና ርክብ ጎደሎ እዩ ማለት እዩ እቲ ان ማሕበራዊ ርክባትና ውን ኣብ እግዚአብሔር መሰረት ዝገበረ ኣይኮነን እንታይ ደኣ ኣፍቲ ድሌትናን ንኣንነትናን ኣብ ናይ ረብሓናን ዝተመስረተ ኮይኑ ይርከብ ሰብ ንበይኑ ክነብር ኣይተፈጥረን ከምታ ቀዲምና ዝረኣናዮ ማሕበራዊ ፍጡር እዩ ምስ ካልኦት ክነብር ዝተፀውዐ እዩ ኣብዩ ከዓኒ ህይወቱ ትርጉም ዝህበሉ ስለዚ ምስ ካልኦት ፍጡራት ከማና ኣሕዋትን ኣሓትን ብሰላምን ብፍቅርን ብሓልዮትን ብምርድዳእን ብምድግጋፍን ክንነብር እንድሕር ደኣ ኮይና እቲ ኣምሳል መሰረት ተፈጥሮና ክንፈልጥ ይግባአና ምስጢረ ስላሴ ቅዱስ ስላሴ ከም ተፈጠርና ወይካ ብምስልን መልክዕን ኣምላኽ ከም ዝተፈጠርና እንድሕር ደኣ ፈሊጥና ጥራይና ኣፍቲ ማሕበራዊ ህይወትና ምስ ኣሕዋትናን ኣሓትናን ብሰላምን ፍቅርን ክንነብር እንኽእል ስለዚ እግዚኣብሔር ሰብ በይኑ ክነብር ስለዘይደለየ ንዓኡ እትኸውን ኣብቲ ፍጥረት መጀመርያ ተመሊስና እንተረኣና ንዕኡ እትኸውን ደጋፊት ብፃይ ፈጠረሉ ፈጢሩ ሃቦም ከምኡውን ነፍሲ ወከፍ ሰብኣይ ይኹን ሰበይቲ ንዓና ህላዊ ኣምላኽ እዮም ዘንፀባርቑ ስለዚ ሓወይን ሓፍተይን ንዓይ ብሓቂ ነዚ እምነት እዚ ይነብሮ እንድሕር ደኣ ሃልየ ብሓቂ ናይ ወዲ ሰብ ናተይን ናይ ሓወይን ናይቲ ሰብ መን ምዃኑ ካበይ መፅዩ ብቅዲ ኣምሳል ቅዱስ ስላሴን ብኣም መልክዕን ኣምሳልን እግዚኣብሔር ኣምላኽ ዝተፈጥረ ምዃኑ ዘተፈጠርኩን ምዃኑ ዝፈልጥን ዝቕበልን እንድሕር ደኣ ኮይነ ስለዚ ኣፍቲ ሓወይ ውን ምስልን መልክዕን ኣምላኽ ክርኢ ክኽእል እየ ነዚኡ ከዓ እግዚኣብሔር ናፍቲ ምናልባት ኣፍቲ ቀፂልና ክንመሃሮ ዘለና መሰል ወዲ ሰብ ወይ ሰብኣዊ መሰል ዝብል ካብዚ ተበጊስና ኢና ክነኽብሮን ካብዚ ተበጊሳ እያ ዓለምና መሰል ወዲ ሰብ ይኽበር እትብል ቤተክርስትያንና ብፍላይ ወዲ ሰብ ብኣምሳልን ክብርን ወይ መልክዕን እግዚኣብሔር ዝተፈጥረ ስለ ዝኾነ ሓቂ ኣምላኽ ኣብኡ ስለ ዘሎ ማሕደር መንፈስ ቅዱስ ስለ ዝኾነ ክብሪ ይግብኦ መሰል ይግብኦ ሕጊ ይግብኦ ምሕረት ኩሉ ብሓቂ ይግብኦ እናበለት እትምህረና ስለዚ እምበኣር ሰብኣይን ሰበይትን ብምስሊ ቅዱስ ስላሴ ስለ ዝተፈጥሩ ኣብ ቅድሚ ኣምላኽ ማዕረ ምዃኖም ውን ቤተክርስትያን ኣብዚ ሎሚ ነስተንትኖ ዘለና ትምህረና ሓደ ዓይነት ክብሪ ከም ዝግብኦም ቤተክርስትያን ትምህር ካብ ኣነ ዝብል ሰብኣይ ገና ቅድሚ መርዕኡ ኣነ ንዓይ ዝብል ዝነበረ ከምኡውን ሰበይቲ ኣነ ንዓይ ትብል ነበረት ድሕሪ ሓደ ምዃኖም ምፅምባሮም ድሕሪ ቃል ኪዳን ምእሳሮም ንሕና ዝብል ናይ ሓድነቶም ቃል ይጥቀሙ እዚ ምስሊ ቅዱስ ስላሴ እዩ ቅዱስ ስላሴ ኣብን ወልድን መንፈስ ቅዱስን ሓደ ኣምላኽ ኢልና ንፅውዖም እዞም ሰባት እዚኦም ከዓ ሰብኣይን ሰበይትን ኣቦ ሰብኣይ ኣቦኡን ኣድኡን ሓዲጉ ሰበይቲ ከምኡ ኣቦኣን ኣደኣን ሓዲጋ ብሓደ ምስኮኑ ሓደ ኣካል ይኾኑ ንሕና ዝብል ከዓ ቃል ይጥቀሙ ስለዚ ሰብኣይን ሰበይትን ብቃል ኪዳን ሓድነት ክፈጥሩ ከለዉ ነቲ ኣብ መንጎ ሰብን ኣምላኽን ዝተገብረ ቃል ኪዳን ይመስሉ ስለዚ እቲ ኣብ ሰብኣይን ኣብ ሰበይትን ዝግበር ቃል ኪዳንን ሓድነትን እቲ ኣብ መንጎ ሰብን ኣብ መንጎ ኣምላኽን ዝተገብረ ቃል ኪዳን ኣምሳል ምዃኑ ፈሊጥና ሎሚ እውን ንሕና
حقي مسجزي أبيهر زلنا خيدان مسجزي أبيهر زلنا حبرت معالتاوي إن حدثنا أملاخ بهيوتنا خبر أملاخ بهيوتنا خنجز كبر ودسه كنحلو نصواع حلنا بتوساخي سبعين سبيتين مسكالو تحوات حاتن كواسون كراقبون زتتصوعون يوم تبل بتغرسيانا أبزي نايلومي تمهرتا مخنياتو تقدمنا زبلنايو سب بحكي محبراوي هيوت مخنبر زتتصوع سلازخونه سبعين سبيتين نبينهم كنبرو خلون أيكونن مسكالو تحواتن أحاتن كواسون كمالهالون يصوعون ናይ ካልኦት ሰባት ህይወት ክሕልውን ክብሪ ክህቡን ከዓ ይዕደሙ ኣምላኽ ንኖ ድሕሪ ማያይሂ ኣብ ዘፍጥረት 9:5 ከም ነንቦ ንነፍሲ ሰብ ድማ ካብ ኢድ ሰብ ካብ ኢድ ሓው ክደልያ ወይ ክፈድያ እየ እናበለ ይዛረብ ስለዚ ንሕና ኣብ ልዕሊ ኣሕዋትና ሓላፍነት ከም ዘለና ክብሪ ክንህቦም ከም ዘለና ክንሕልዎም ከም ዘለና بزيتكم كنبدلون كم زلنا እግዚአብሔር ይሓተና ምክንያቱ መጀመርያ ኣብኦም ብንሳቶም በአምሳል بخبر أملاخن ملك أملاخن ስለዝተፈጥሩ ዝኸበርኩም ኣሕዋትን ኣሓትን እምበኣር ምስ ኣምላኽ ዘለና ርክብ ህይወት ሰብ ቅዱስን ዘይገሃስን ክብሪ ዘድልዮን ምዃኑ ቤተክርስቲያንና ተምህረና ለዚ ምስ ኣምላኽ ዘለና ርክብ ህይወት ሰብ ብሓቂ ቅዱስን ዘይገሃስን ክብሪ ዘድልዮ ምዃኑ ክንመሃር ስለዚ ኣብ መዓልታዊ ህይወትና መሰል ሓውና ከይንግህስ መሰል ሓውና ከይንብድል እግዚአብሔር ኣምላኽ ይሓተና ቤተክርስቲያንና ደጊማ ሎሚ ተዘኻኽረና እዚ ከዓ ነቲ ኣይትቕተል ዝብል ትእዛዝ እግዚአብሔር ከም እንሕሉ ይገብረና ምክንያቱ ጎይታ ህይወትን ጎይታ ሞትን እግዚአብሔር ኣምላኽ ስለዝኾነ ህይወት ሰብ ክቡርን ዘይገሃስን እዩ ናይዚ ትእዛዝ መፈጸምታ ከዓ ኣብቲ ባዕሉ ብሓይልና ኢየሱስ ክርስቶስ ነቲ ናይ ብሉይ ኪዳን ምልኣት ኣብ ዝሃበሉ ንበጻይካ ከም ነፍስኻ ፍቅር ዝብል ሕጊ መፈጸምታ ረኺቡ ይረክብ ስለዚ ንበጻይና ከምቲ ንነፍስና እንሓልየላ ከምቲ ንነፍስና እነፍቅራ ከም ክነፍቅር ይሓተና መድሓይና ኢየሱስ ክርስቶስ ንሓወኻ መጀመርያ ፍቅር ኣይበለናን እንታይ ደኣ መጀመርያ ንገዛእ ርእስና ክነፍቅር መጀመርያ ንገዛእ ርእስና ዕብየት ነፍስናን ዕብየት ህይወትናን ክንፈልጥ መጠን ዕብየትና ዝፈለጥናሉ መጠን በኣምሳል እግዚአብሔርን ምስሉን መልክዑን ከም ዝተፈጠርና ኣብ ቂድሚ ኣምላኽ ክቡራት ምዃንና ዝፈለጥናሉን ዝተረዳእናሉን መጠኑ ከዓ ንሓውና ንኽነፍቅርን ክብሪ ክንህብን ኣይፅግመናን ስለዚ ከምቲ ንገዛእ ርእስና እነፍቅራን ንሓልየላን ንሓውና እውን ክነፍቅሮን ክንሓልየሉን ክርስቶስ ጎይታ መሊሱ ይምህረና ስለዚ ክብሪ ሰብ ግን እዚ ኩሉ ክብሪ ተሰኪሙ እዚ ኩሉ ዕብየት ተሰኪሙ እንከሎ ግና ክብሪ ሰብ ብሓጢያት ኣዳም ይባላሾ ብኣምላኽ ዝተፈጥረ ሰብ ከምቲ ኣብ ፍጥረት እንረኽቦ 1:31 እንረኽቦ ኣዝዩ ጽቡቕ ከም ዝነበረ የዘንትወልና እንተኾነ ነዚ ግሩም ዘደንቕ ፍጥረት ናይ ሓጢያት ሓደጋ የጋጥሞ ጳውሎስ ብዛዕባ እዚ ክዛረብ እንከሎ ኣብ ሮሜ 5:12 ብሰራ ሓደ ሰብኣይ ሓጢያት ናብ ዓለም ኣተወ ብምኽንያት ሓጢያት እውን ሞት መፀ ኩላቶም ስለ ዝበደሉ ድማ ሞት ናብ ኩሉ ሰብ ተመሓላለፈ እናበለ ይጽሕፍ ሰብ እምበኣር ነቲ እግዚአብሔር ዝሃቦ ትእዛዝ ክሕልዎ ስለ ዘይተረኽበ ስለ ዘይተኣዘዘ ሞት ናይዚ ውፅኢትን ናይዚ ሳዕቤንን ከዓ ሞት የጋጥሞ ነቲ ምንጪ ህይወት ዝኾነ ኣምላኽ ገዲፉ ነቲ ልኡኽ ሸይጣን ዝኾነ ተመን ስለ ዝተኣዘዘ ዘይምእዛዙ ከዓ ካብ ኣምላኹ ተፈለየ ሎሚ እውን ዝኸበርኩም ኣሕዋትን ኣሓትን ብሓቂ ካብ እግዚኣብሔር ርሒቕና ትእዛዝ እግዚኣብሔር
ረጊጽና ወይ ንትእዛዝ እግዚኣብሔር ሕቆና ሂብና ኣብ ንጓዓዘሉ ካብ ትእዛዝ እግዚኣብሔር ወፂና ንርከበሉ ኩሉ ግዜ ውፅኢቱ ሞት ውፅኢቱ ጥፍኣት ውፅኢቱ ስደት ኮይኑ ይርከብ ስለዚ ሕልናና ክንምርምር የድሊ ብሓቂ ኣነ ኣበናይ ኩነታት ይርከብ ኣንጻር ሕልናይ ዶ ይገብር ኣለኹስ ወይ ብሓቂታ እግዚኣብሔር ኣምላኽ ኣብ ውሽጠይ ሰሪትዋ ዘሎ ሓቅን ሓሶትን ሕማቅን ጽቡቕን ትምርምር ሕልና ብኣ ተገዚኤ ይኸይድ ኣለኹ ብሓቂ ዶ እቲ ሕልናይ ንሓቂ ሓቂ በል እንዳበለኒ ከሎ ነቲ ሓቂ ይምስክር ኣለኹ ወይ ሕልና ጌጋ ኣሎ እናበለኒ ከሎ ምእንቲ ጥቕመይን ምእንቲ ምናልባት ግዝያዊ ረብሓን ንሓቂ ንሕልናይ ደፊነ ኣንጻር ሕልናይ ይጓዓዝ ኣለኹ እናበልና ሎሚ እግዚኣብሔር ነዚ ክነስተንትን ይዕድመና ኣሎ ስለዚ እግዚኣብሔር ወይ ወዲ ሰብ ነቲ ምንጪ ህይወት ዝኾነ ኣምላኽ ምዝነፅግ ወይ ንትእዛዛቱ ገዲፉ ትእዛዝ ዝዓለም እዝን ናይ ዝዓለም እዚ ነገራትን ምዘኽብርን ምዝመርፅን ሞት የስዕብ ስደት የስዕብ ጥፍኣትን ህልቂትን የስዕብ ስለዚ ሎሚ ብፍሉይ መንገዲ ናብ እግዚኣብሔር ኣምላኽና ክንምለስ ይድለ እዚ ቁስሊ እዚ ናብ ነፍሲ ወከፍና ተመሓላሊፉ እቲ ኣብ ኣዳምን ሄዋንን ዝነበረ ሓጢኣት ሎሚ እውን ናባይን ናባኻትኩምን ክመሓላለፍ ይርከብ ብተወሳኺ እውን ሓጢኣት ኣሎ ነቲ ናፅነትና እግዚኣብሔር ዝሃበና ናፅነት ነዚ ናፅነት ብዘይ ኣገባብ ተጠቂምና እንፍፅሞ ናይ ገዛ ርእስና ሓጢኣት እውን ኣሎ እዚ ከዓ ብሓቂ ናብ ጥፍኣት ይመርሓና እምበኣር ናይ ሓጢኣት ሳዕብየን እንታይ እዩ እንተበልና ምፍልላይ ይፈጥር ዕላማኻ ከም እትስሕት ይገብረካ ሓጢኣት ካብ ኣምላኽ ጥራይ ዘይኮነ ካብ ሰብን ካብ ገዛ ርእስኻን ይፈልየካ ሰብ ካብ ኣምላኽ ምፍልላዩ ካብ ኣሕዋቱ ምፍልላይ የስዕበሉ ስለዚ ንሕና መጠን ካብ ኣምላኽ ዝረሓቕናሉ መጠን ካብ ኣምላኽ ዝተፈለናሉ ካብ ግዜኣ ካብ ሓውና እውን ከም እንፍለ ይገብረና ነዚ ዝገልጽ ኣብ ዘፍጥረት 3:12 ክንረኽቦ ንኽእል ሓጢኣት ብምግባሮም ኣዳምን ሄዋንን ካብ ኣምላኾም ምስ ተፈልዩ ንሓድሕዶም ተኻሳሱ ወይ ኣብ ክሲ ተረኽቡ ይብለና ስለዚ ንሕና እውን ካብ እግዚኣብሔር ኣምላኽ ርሒቕና ትእዛዛቱ ኣፍሪስና ኣብ ንጓዓዘሉ ግዜ ነንሕሕድና ክንናኸስ ነንሕሕድና ክንካሰስ ነንሕሕድና ክንጫኻኸን ንረክብ ናይ ዝኹሉ ሓጢኣት ወይ ክፍኣት ወይ ሕማቕ ምንጪ መሰረት ግን ንሕና ካብ እግዚኣብሔር ስለ ዝረሓቕና ኢና ካብ እግዚኣብሔር መጠን ምስኡ ዝሓበርናሉ መጠን ምስኡ ትእዛዙ ዝሓለናሉ ኣብ ፍቕሩ ዝተጓዓዝናሉ ግን እዚ ከጋጥመና ኣይክእልን እዩ ስለዚ እምበኣር ብሓቂ ወዲ ሰብ ኣብ ሓጢኣት ምስ ዝመላለስ ወይ ትእዛዝ እግዚኣብሔር ምስ ዘፍርስ ስድራ ቤታት ሓድነቶም የጥፍኡ ኣሕዋት ንሓድሕዶም ከምቲ ቀዲምና ዝበልናዮ ብምፅልላ ኣብ ምቅታል ይበፅሑ እዚ እውን ኣብ ዘፍጥረት 4:2-6 ክንረኽቦ ንኽእል ካብዚ ጠንቂ ሓጢኣት ሳዕቤኑ ብዙሕ ምዃኑ ተረዲእና እምበኣር ብሓቂ ካብ ሓጢኣት ክንርሕቕ ናብ እግዚኣብሔር ኣምላኽና ክንቀርብ ምክንያቱ ሓጢኣት ካብ ኣምላኽ ይፈልየና ካብ ኣሕዋትናን ኣሓትናን ይፈልየና ስድራ ቤታት ከም ዝስደዳን ከም ዝፈላለያ ንገብር ፅልኢ ይፈጥር ኣብዚ ሓጢኣት ድርብ ቁስሊ ይፈጥር ሓደ እቲ ናይ ገዛ ርእስኻ ቁስሊ ምስ ካልኦት ዘለካ ርክብ ብምብልሻው ኣብ ብፃይካ እውን ቁስሊ ይፈጥር በዚ ምክንያት ሓጢኣት ውልቃዊ እዩ በቲ ሓደ ወገን ከዓ ማሕበራዊ እዩ ምክንያቱ ኣብ ሕብረተሰብ ኣሉታዊ ፅልዋ ስለ ዝፈጥር ስለዚ ናይ ውልቂ ሓጢኣት ኣብቲ ሕብረተሰብ እውን ፅልዋ ስለ ዝገብር
ቤተክርስቲያንና ማሕበራዊ ሕብረተሰባዊ ሓጢያት እውን እዩ እናበለት ትምህረና ቤተክርስቲያን እምበኣር ኣብዚ ትምህርቲ እዚ ገሊኡ ሓጢያት ኣንጻር ብጻይና ዝግበር ዓመፅን ጎነፅን ስለ ዝኾነ ማሕበራዊ ሓጢያት እናበለት ትምህር ወይ ማሕበራዊ ሓጢያት ኢላ ትሰምዮ እምበኣር ኣንጻር ብጻይና ክንብል እንከለና ብሓሶት ይኹን ብዝተፈላለየ ሓሶት ምስክርነት ብዝተፈላለየ ናይ ቅንኢ ናይ ኣንነት ንሓውና ብሓሶት ክንብድሎ ብሓሶት ክነጥቅዖ ከለና እዚ እቲ ኣብ ርእሲ ብጻይና ዝግበር ዓመፅን ጎነፅን እዚ ምስ ሓውና ከም ብሰላም ከም ዘይንነብር ገብረና ኣብቲ ሕብረተሰብ እውን ኣብቲ ማሕበራዊ ህይወት እውን ናይ ጽልኢ ጽልዋ ናይ ፍልልይ ጽልዋ ክንሕድር ንርከብ ኣብ መንጎ ውልቀ ሰባት ማሕበረሰባትን ዘሎ ርክብ ብፍትሒ ክገዛእ ቤተ ክርስቲያን ትምህረና እዚ ፍትሒ እዚ ኣብ ዝጎድል ማሕበራዊ ሓጢያት ንብሎ ስለዚ ኣብ ስድራ ቤታት ፍትሒ ምስ ዝጎድል ምስ ጎረባብቲ ፍትሒ ምስ ዝጎድል ኣብቲ እንሰርሓሉ ፍትሒ ምስ ዝጎድል ብፍላይ ኣብ ቤተ ክርስቲያንናን ቁምስናታትናን ፍትሒ ምስ ዝጎድል እዚ ፍትሒ እዚ ማሕበራዊ ሓጢያት ኮይኑ ነቲ ማሕበር ነቲ ሕብረተሰብ ክጽይቕን ከበላሹን ካብ ዕብየት ጠጠው ከብሎን ንድሕሪት ክመልሶን ይርከብ ስለዚ ኣንጻር መሰል ውልቀ ሰባት ማንጸል ማለት ኣንጻር ህይወት ኣንጻር መሰል ኣካላዊ ጥዕናኦም ኣንጻር ናጽነት ወዲ ሰብ ዝለዓለ ልዕሊ ኩሉ ኣንጻር ሃይማኖታዊ ናጽነት ኣንጻር ክብረትን ዕብየትን ብጻይና ሓውናን ሓፍትናን ዝፍጸም ሓጢያት ኩሉ ማሕበራዊ ሓጢያት ተባሂሉ ይጽዋዕ ምክንያቱ እዚ ነቲ ማሕበረሰብ ነቲ ማሕበራዊ ህይወት ይኹን ማሕበረሰብ ክጸሉ ስረ ዝርከብ ምክንያቱ ኣንጻር ህይወት መሰል ኣካላዊ ጥዕና ንኩሉ ዝጎድእ ናጽነት ወዲ ሰብ ኣብ ሓደ ሕብረተሰብ ኣብ ሓደ ሃገር እንተዘየልዩ ንኩሉ ነቲ ሕብረተሰብ ስለ ዝጎድእ ኣንጻር ሃይማኖት ናይ ናጽነት ሃይማኖት ናይ ኣምልኾን ናይ ስግደትን ናይ ኣገልግሎትን ምስ ዝኽላ ናጽነት ምስ ዝስእን እዚ እውን ነቲ ሕብረተሰብን ሃገርን ስለ ዝጎድእ ኣንጻር ክብረትን ዕብየትን ብጻይናን ሓውናን ዝፍጸም ኩሉ ዝሓጢያት እዚ ማሕበራዊ ሓጢያት ኢላ ትጽውዖ ቤተክርስቲያንና ብተወሳኺ ኣንጻር ሓበራዊ ጠቕሚ ጠለባቱን መሰል ግቡእን ዜጋታት ዝፍጸም ሓጢያት እዚ እውን ምስቲ ማሕበራዊ ሓጢያት ኢላ ቤተክርስቲያንና ትጽውዖ ኣምላኽ እምበኣር ዝኸበርኩም ኣሕዋትን ኣሓትን ኣብ ዓለም ፍትሒ ክነግስ ኣብ መንጎ ማሕበረተሰባት ኣህዛብን ሰላምን ናጽነትን ክነግስ ይደሊ ደቂ ሰባት ግና ብዝተፈላለየ መንገዲ ነዚ መደብ ኣምላኽ እዚ ኣይቅበልዎን ስለዚ ንሕና ከም ኣመንቲ ከም ክርስቲያን ከም ተኸተልቲ ክርስቶስ መጠን እምበኣር ናይ ፍትሒ ናይ ሰላምን ናጽነትን ሰባት መሳርሕቲ ኮይና ክንርከብ ብሕልናና ክንጓዓዝ ንሓቂ ሓቂ ንሓሶት ሓሶት ኢልና መሚና መስኪርና ክንርከብ እግዚኣብሔር ይሓተና ኣሎ ደቂ ሰባት ብሓቂ ነዚ ብሕልናና ተመሪሕና ምስ መስኪርና ምስ ንኽእል ነቲ ኣብ ዝተፈላለየ ሕብረተሰብናን ዓለምናን ህዝብና ሃረር እንብሎ ሰላምን ፍትሕን ንኽነግስ ብሓቂ መሳርሕቲ ኮይና ክንርከብ እጃምና ክነበርክት ክንርከብ ኢና ቤተክርስቲያን ሓጢያት መበገሲኡ ውልቀ ሰብ ምዃኑ ትምህረና ስለዚ ንሕና ደቂ ሰባት ኣብ ሓጢያት ምስ ንርከብ ወይ ምስ ንፍጽም ኣብ ሓጢያት ንጸንዕ ካብ ሓጢያትና ንድሕሪት ክንምለስ ይጽግመና እዚ እቲ ንወዲ ሰብ ሎሚ ጸጊምዎ ዝርከብ ኣብ ዝኾነ መሪሕነት ዘሎ ይኹን ኣብ ዝኾነ ስራሕ ዘሎ ይኹን ስድራ ቤት ይኹን ብሓቂ ብሓጢያትና ተኣሚንና ኣቢሰ እምበኣር ተጋጊ ኣለኹ ኢልና ንድሕሪት ክንምለስ እንተዘይከኣልና ሓጢያት ኣብ ልዕቲ ሓጢያት እናወሰኽና ንገዛእ ርእስና ናብ ሞት መምሪሕና ንኣሕዋትና ንሓትናን እውን ናብቲ ናይዚ ሓጢያትን
ናይዚ ሞትን ተሳተፍቲ ክንገብሮም ናይዚ ጥፍኣት እዚ ተሳተፍቲ ክንገብሮም ንርከብ ስለዚ እምበኣር ብሓቂ ሕልናና መርሚርና ሕጂ እውን ብሓጢኣትና ተኣሚንና ኣበስኩ በደልኩ ኢልና ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክንሰግድን ክንብርከኽን የድሊ እዚ ሓጢኣት እዚ ሕማቕ መንፈስ እዚ ምስ ግዜ ናብ ኩሉ ክመሓላለፍ ይርከብ ካብ ውልቃዊ ሓጢኣት ማሕበራዊ ሓጢኣት ኮይኑ ይርከብ ንምዕባለ እውን ሰብ እውን ይዕንቅፍ ሰላም ኣብ ስድራ ቤት ሰላም ኣብ ቁንስናታትና ሰላም ኣብ ስራሕና ይዘርግ ንዕቤት ወዲ ሰብ እውን ዕንቅፋት ኮይኑ ይርከብ እዚ ካብ ድላይ ኣንነትን ውልቃዊ ጽልኢ ወይ ናይ ስልጣን ውልቀ ሰብ ክብገስ ይኽእል ቀፂሉ ግና ጽልዋ ይሕድር እዚ ብሓቂ እንተሪኢና እንተስተንቲና ኣብ መዓልታዊ ህይወትና ካብ ስድራ ቤታትና ኣብ ቁምስናታትና ማሕበራትና ዘጓንፈና እዩ ለዚ ኣንነት እንድሕር ደኣ ዘይተሰይሩ ብሓቂ ውልቃውን ማሕበራውን ጽልእን ይፈጥር ካብዚ ውልቃውን ማሕበራውን ጽልኢ ሕብረተሰብ ዘባላሹ ኣንነት ትዕቢት ተወሪድና ትሕቲልና ንኽንርከብ ግን እግዚኣብሔር ኣምላኽ ይደሊ በዚ ከዓ መሳርሕቲ ሰላምን መሳርሕቲ ዕብየትን ሕብረተሰብን ማሕበርን ህዝብን ኮይና ንርከብ ማለት እዩ ስለዚ ከምቲ ሓጢኣት ንኩሉ ዝለከመ እግዚኣብሔር ፈቃር ስለ ዝኾነ ግን ድሕነት ኣምላኽ እውን ንኩሉ ብጎይታናን ኣምላኽናን ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ነፍሲ ወከፍና ይበፅሕ ሓጢኣት ናብ ነፍሲ ወከፍና ከም ዝተሓላለፈ ምእማንን ምቕባልን መጀመርያ የድሊ ኣብ ቀዳማይ ዮሃንስ 1:8 ሓጢኣት የብልናን እንተበልና ንገዛ ርእስና ንጥብር ኣለና እቲ ሓቂ እውን ኣባና የለን እናበለ ይሳረብ ስለዚ ኣነ ንስኻትኩምን መጀመርያ ሓጢኣተኛታት ምዃንና ኣብ ቅድሚ ኣምላኽ ንገዛ ርእስና ተቐቢልና ክንክእል የድሊ ስለዚ ኣብዚ ነፍሲ ወከፍና ሓጢኣተኛታት ከም ዝኾንና ክንኣምን ከዓ ድሕሪ ምእማንና ከዓ ንስሓ ምሕረት ኣምላኽ ከም ዘድልየና ቤተክርስትያንና ተዘኻኽረና ምክንያቱ ነቲ ብድላይና ብናፅነትና ተጠቂምና ዘባላሸናዮ መንፈስ ሂወትና እንታይነትና ክርስቶስ ምእንቲ ድሕነትና ኣብ መስቀል ብሙማት ድሕነት ዝኣወጀልና ነቲ ዝተጋገናዮ ዝበደልናዮን ዝወደቕናዮን ዝሕድስ ከዓ ምስጢረ ንስሓ ስለ ዝሰርዓልና ነዚ ንስሓ ነዚ ፈውስ እዚ ተጠቂምና እንደገና ብዝተሓደሰ መንፈስ ክንጓዓዝ እግዚኣብሔር ኣምላኽና ንነፍሲ ወከፍና ይሓተና ስለዚ ነቲ ካብ ገጽና ጠፊኡ ዝነበረ ብርሃን ኣምላኽ ከም ብሓድሽ ከብርሆ ዝኸኣለ ብርሃን ክርስቶስ እዩ ከመይ እቲ ስጋ ዝለበሰ ቃል ኣምላኽ ማለት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ናይ ደቂ ሰብ ህይወትን ብርሃንን ስለ ዝኾነ ንሱ ንነፍሲ ወከፍ ሰብ የብርህ ኣምላኽ በትኡን ከመንጎኛ ዝኾነ ክርስቶስ ወዱ ከዓ ንኩሉ ሰብ ከድሕን ደለየ ክርስቶስ ወዲ ኣምላኽ እቲ ሓድሽ ኣዳም ሓድሽ ሰብ ኣብ መንጎና ሓደረ እቲ ሓድሽ ኣዳም ዝኾነ ክርስቶስ ምስጢር ኣቦኡን መለኮታውን ፍቕሩን ክገልጽ እንከሎ ንሰብ ከዓ ገዛእ መንነቱ ይገልጸሉ እቲ ልዑል ዝኾነ ፀዋዕቱ ድማ የብርሃሉ ስለዚ ሎሚ እምበኣር ናፍቲ ዝመጽእ ሰብን ዝተፈላለየ መልክዑን ዝብል ካልኣይ ክፋል ድሕሪኡ ቀፂልና ሰብኣዊ መሰላት ወዲ ሰብ ዝብል ክንርኢና ሎሚ እምበኣር መንነትናን ፀዋዕታናን ኣብ ቅድሚ ኣምላኽ ፈሊጥና ብሓቂ መሰኻኽር እቲ ሓቀኛ ኣምላኽ ኮይንና ክንርከብ ብሓቂ እግዚኣብሔር ኣምላኽ ንወዲ ሰብ ብኣምሳሉን ብመልክዑን ብምፍጣር ሓደ ዓብዪ ክብሪ ከም ዝሃቦ ነዚ ክብሪ እዚ ግን ነፍሲ ወከፍናን ኣነ ንስኻትኩምን ብቓልናን ብሂወትናን ብተግባራትናን ብምስክርነትናን መስከርቲ ኮይንና እንሕልዎ ምዃንና ፈሊጥና ካልኣይ እቲ ኣብ ክብሪ ወዲ ሰብ ኣብ ሕብረተሰብ ኣብ ማሕበራዊ ኣብ ሃገር ኣብ ኩሉ ምስ ጎድል እዚ ምፍልላይ ናይ ስድራ ቤት
ስደትን ውግእን ወረውግእን ከም ዘምጽእ ፈሊጥና ብሓቂ ንሕና ሎሚ መሳርሕቲ ፍትሒ መሳርሕቲ ሰላም መሳርሕቲ ናጽነት ክብሪ ደቂ ሰባት ንሕሉ ኮይና ክንርከብ ክብሪ ወዲ ሰብ መጀመርያ ከምቲ መድሓይና ኢየሱስ ክርስቶስ መንግስተ ሰማይ መዓዝ መንግስተ አምላኽ መዓስያ ትመጽእ ኢሎም ፈሪሳውያን መስሓተትዎ መንግስተ አምላኽሲ ኣብ ማእኸልኩም ኣላ ዝበሎም ንሕና እውን ሎሚ ፍትሒ ካብ ደገ ኣይንጸበያ ሰላም ካብ ደገ ኣይንጸበያ ምክንያቱ እግዚአብሔር ድሮ ፍትሒ ሰላምን ናጽነትን ሂቡና እዩ ህይወትና ፍትሒ ሰላምን ንኽትመስክር ጸዊዕዋ እዩ ነዛ ፍትሕን ሰላምን እግዚአ ናጽነትን ዝሃበና እግዚአብሔር እነጥፋኣን እነባላሽዋን ግን ካብ ኢድና ከም እተሃድምን ከም እንጠፍእን እንገብርን ግን ኣነ ንስኻትኩምን ብተግባራትናን ድኽመትናን ሓጢኣትናን ምዃኑ ኣሚንና ሕጂ እውን ናብ እግዚአብሔር ኣምላኽና ክንምለስ ክብሪ ወዲ ሰብ ክንፈልጥ ክብሪ ወዲ ሰብ ከይንግህስ እግዚአብሔር ኣምላኽና ንነፍሲ ወከፍና ይሓተና ኣሎሞ ዝኸበርኩም ኣሕዋትን ኣሓትን እግዚአብሔር ኣምላኽና ነዚ ዘዕረግነ ክንጽልዮ ዘምሰና ምእንቲ ሰላም ብጸሎት መቁፀርያ ተቐቢሉ ሃገርናን ጎረባብትናን ዓለምናን ሰላምን ፍቕርን ከውርደልና እግዚአብሔር ኣምላኽ ካብ ኩናት ዝርከብ መኽሰብ ከም ዘየሎ ፈሊጥና ሕጂ እውን እግዚአብሔር እቲ ንጉሰ ሰላም ዝኾነ ክርስቶስ ሰላሙ ክህበና ወትሩ ንሕና ተሓንቲ ክንገብራ ንኽእል ኣብ ቂድሚ ኣምላኽ ቀሪብና ብሓጢኣትና ተነሲሕና ጸሎትና ኣብ ቂድሚ ኣምላኽ ቅቡል ኮይኑ ምእንቲ ክንርከብ ክንጽልን ክንሰግድን ኣምልኾ ቀዳምነት ነቲ ልዑል ኣምላኽና ክንህብን መሓረና ብሓጢኣትና ይቕረበለልና እናበልና ንእግዚአብሔር ኣምላኽ በኣማልድነት እኖና ቅድስት ድንግል ማርያም ክንቀርቦ እግዚአብሔር ንነፍሲ ወከፍና ይሓግዘና እምበኣር ዝኸበርኩም ኣሕዋትን ኣሓትን ዝመጽእ ካልኣይ ክፋል ኣርእስትና ክብሪ ሰብን ዝተፈላለየ መልክዑን ብዝብል ኣርእስቲ ትምህርቲ ክህልወና እዩ እግዚአብሔር ስለ ኩሉ ነገር ዝተመስገነ ይኹን ብስመ ኣብን ወልድን መንፈስ ቅዱስን ሓደ ኣምላኽ ኣሜን صبت مالي أنا أكتفي
تسفاي قرتني تسفاي قرتني سبت مالدري أنا أتتي غير بحتياتي ذاكر النايكي وصلني مدحيت كاين الناس عبي حاجزني بحتياتي ذاكر النايكي وصلني مدحيت كاين الناس عبي حاجزني تسفاي قرتني تسفاي قرتني كسبت مالدني أنا أتتي غير تسفاي